زندہ مردماں یا مخلوق ءَ آ اے چیز ءَ دیما برنت۔ تو لہذا ما اے وہدا شمئے گونا درائیں واجہانی گونا دزبندی ایں کہ ما نوں چیزے واجہانا توار پر کنیں، آ کاہنت اسٹیج سرا ننداں و آ اے سلسلہ ءَ وتی گپ و تران ءَ دیما برنت۔ مارا ببخشے واجہ، ما ہبر ءَ لگے پدا بے حال کنیں کہ دگہ کارے یا نہیں، معافی لوٹیں۔ ما اے دمانا RCDC ءِ سروک کارمستر واجہ ناصر رحیم سہرابی صاحب ءَ گوں دزبندی کناں کہ آ بیت، اسٹیج سرا اودا وتی چیا بنندی کرسیانی۔ مئے سیاسی رہشون، مئے سنگت، دوست، واجہ اشرف حسین صاحب ءَ گوں دزبندی، آ ہم ادا بیت کرسیانی سرا بنندی۔ واجہ اسحاق رحیم کہ مئے بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کارمستریں سروکیں اور خاص صورت ءَ آئی ءِ وتی کسے لٹریری اور یا کنٹریبیوشن ءَ، آئی ءَ گوں دزبندی ایں تا بیت بنندیتیں۔ واجہ بشیر بلوچ، واجہ بشیر بلوچ مئے مزنیں نامے کہ واحد بندیگ ءَ گوں سکیں نزیکیں دوستے، سنگتے، آئی ءَ گوں کلیگ ءِ صورت ءَ کار کتا۔ واجہ عیسیٰ گل صاحب، آئی ءَ گوں دزبندی انت کہ آ بیت ہم بنندی۔ واجہ داؤد کلمتی، سرکاری افسرے ءَ چہ ابید یقیناً آئی ءِ وتی لٹریری، سیاسی اور میوزیکل کنٹریبیوشن زبان و ادب ءِ دیمرئی ءِ واسطہ آئی ءَ گوں دزبندی، آ بیت واجہ بنندی۔ من درساں چہ پیش واجہ اسحاق رحیم کلمتی ءَ گوں دزبندی کنیں کہ آ بیت ادا اسٹیج سرا واجہ گل حسن کلمتی ءِ زند ءِ سرا آئی ءِ کتگیں کارانی باروا مئے نندوکیں واجہانا سرپدی بدنتیں۔ واجہ اسحاق رحیم صاحب۔ دراہ بات گل دیوان۔ چونکہ مرچی اے دیوان واجہ گل حسن کلمتی و عبدالواحد بندیگ دوئیں کارستانی نام ءَ ادا سمبہینگ بیتا، برجاہ دارگ بیتا۔ بلے ما چونکہ بندیگ ونتا، گل حسن نہ ونتا۔ اصلا واجہ گل حسن ءَ گوں مئے نزیکی یا آئی ءَ گوں مئے ہما تعلقات یا رشتہ آ مئے سیاد و وارثی ءِ بنیاد ءَ بیتا۔ بلے واجہ گل حسن کلمتی کہ چیزے سال ءَ گوں آئی ءَ ما نزیک بیتگاں، آ باز نزیک ءَ چہ ما دیستا۔ تو ما کہ ہما حساب ءَ گل حسن مارتا، آئی ءَ سرپد بیتگاں و آ سمجھتا، من لوٹاں گوں دیوان ءَ اے بارہ ءَ چیزے گپ بجناں۔ گل حسن پرچا من نہ ونتا، اے بارہ ءَ من شمارا گوشاں کہ پرچا گل حسن ءَ، منی ہیال ءَ دیوان ءِ درہیں مردم، ادا نشتگیں واجہ دراہ سرپداں کہ سندھی زبان ءَ نبشتہ کتا و ما سندھی ءَ ونت نہ کنیں۔ بلے واجہ گل حسن ءِ سرا گپ جنگ ءَ من بندات بکناں، گڑا واجہ گل حسن دو صورت ءَ یا دو رنگ ءَ ما دیستا۔ یکے تاریخ دانی ءِ حساب ءَ، تاریخ دان و نبشتہ کاری ءِ حساب ءَ، پٹ و پولکاری ءِ حساب ءَ و ریسرچ ءِ حساب ءَ، و دومی کسے آ یک جہدکاری ءِ رنگ ءَ۔ آ کسے چون آئی ءَ جہد کتا، چون کسے آئی ءَ پدمنتگیں راجانی یا مظلومیں راجانی حق ءِ واسطہ آواز چست کتا۔ اے آئی ءِ دو اہمیں کرد بیتگاں کہ گل حسن کسے راجدپتر ءِ تاکاں نمیران بوتا۔ گل حسن ءَ اگرچہ کسے سندھی زبان ءَ نبشتہ کتا و ما آ ونت نہ کتا، بلے منی جند چونکہ وت بلوچ نبشتہ کارے، ما گیشتر سفرنامہ نبشتہ کناں۔ ما وتی کراچی ءَ کہ سفرنامہ بندات کتگا، گڑا اے زمانگا ما گل حسن ءِ گورا بازیں جست پرسانی حوالہ شتگاں، گوں آئی ءَ گند و نند کتا۔ تو منی ہیال ءَ گل حسن کسے، آئی ءَ نبشتہ کنگ ءِ شوق وتی جاگہ ءَ، لہتے مردم شوق ءِ بنیاد ءَ نبشتہ کن، لہتے وانی کسے نبشتہ کنگ ءِ شوق پیداک بیت۔ بلے گل حسن کسے گوں راجدپتر ءَ، گوں بلوچ و سندھی دو راجاں، ما اگہ تہنا بگوشاں کہ آئی ءَ گوں بلوچ ءَ، بلکہ بلوچ و سندھی دوئیں راجاں یا آہانی تاریخ ءَ گوں آئی عشق ءَ، آئی حوالہ عاشقیں مردمے ءَ، بلکہ دیوانگ ءَ، شیدا ءَ اے چیزانی۔ پمیشکا ما گندیں کہ کسے آ نہ تہنا نندی یک کمرہ یے تہا کتاب وانی و ریسرچ کن، بلکہ آ کسے سفر کن۔ ہر چیزے پٹ و پولا کسے آ سفر ءَ در کئے۔ تو اے آئی ءِ ہما ما گوشت کنیں کہ گوں تاریخ ءَ یا راجدپتر ءَ شیدائی و عشق ءِ نشانی ءَ۔ منی ہیالا گل حسن ءِ سرا بازیں مردماں کسے، بازیں مردمانی اختلاف، بازیں مردماں کسے سر تنقید ہم کتا۔ و منی جند ءِ، بلکہ منی نہ، مئے بلوچ نبشتہ کارانی ہر وہدا گوں واجہ گل حسن صاحبا اختلاف موجود اتا۔ یکے و اے کہ تو پرچہ سندھی نبشتہ کنے، بلوچی نبشتہ نہ کنے۔ تو منا اے گوشت کہ بچہ سندھی ہم یک زبانے، بلوچی ہم یک زبانے۔ ما و گنداں کہ اسے گیشتریں تاریخ دان، منی جند ءَ گل حسن ءِ گپ جا کہ اسے آ اردو ءَ نبشتہ کن۔ گڑا اردو ءَ چہ شمئے سندھی بہتر نہ کہ ما ادا سندھ ءَ نشتگاں۔ سندھی ہم کہ اسے یک مظلوم قومے، بلوچ ہم انچیں مظلوم قومے۔ تو اگاں ما سندھی ءَ نبشتہ کناں، ما سندھی ونتا، سندھی دربرتا، بلوچی ءَ نبشتہ کنگ منی واسطہ باز مشکل ہے۔ و البتہ منا شوق ہا، منی اے شوق سک باز ہے کہ ما بلوچی نبشتہ بکناں۔ اے حوالہ ءَ ما بلوچی کتاب وانگا۔ پدا کہ آخری وہدا کہ اسے ما ایران ءِ سفر وتی کتگا، ما وتی سفرنامہ کہ نبشتہ کتگا سوشل میڈیا، منی ہر سفرنامہ ءِ جہلا مرچی ہم کسے سوشل میڈیا بچاری، دانکہ آخری قصہ واجہ گل حسن ءِ کمنٹس ایرا، یہ سرجم ونتا۔ بزاں کہ بلوچی ءِ وانگ و دربرتگا، آئی ءِ شوق پیدا بیتگا کہ ما بلوچی ءَ ہم نبشتہ بکناں۔ بلے بدبختی ءَ سندھ ءَ نشتگیں بلوچی ءَ، بلکہ نہ ہمدا بلوچستان ءَ نشتگیں ما وتی کسے نبشتہ کار ءَ بچاریں، بلوچی نبشتہ کت نہ کناں۔ دومی کسے گل حسن ءِ کسے سرا کہ زی واجہ انور ساجدی ءَ ہم نبشتہ کتگا و دگہ بازیں مئے نبشتہ کارانی خیال ایں کہ آئی ءَ کسے بلوچ ءَ چہ گیشتر کسے سندھی دوست بیتا یا سندھی دوستیں مردمے بیتا یا آئی ءَ گیشتر کسے سندھی فیور داتگا، بلے منی ہیال ءَ کسے چو نہ ایں۔ پرچا کہ من گل حسن ءِ گوما کہ شتگاں، وتی سفرنامانی بارہ ءَ پٹ ءُ پول کتا، جست کتا، خاص کر اے گڈاپ ءِ کہ ایریا ءَ یا کسے تو کائے ادا کہ کراچی ایئرپورٹ، پہلوان روڈ، صفورہ چورنگی، اے نیمگا منا وت گوشتے کہ کسے زمین بلوچ ءِ۔ ادا بنیاد ءَ چہ بلوچ نشتہ۔ آئی ءَ منا ہسٹری گوشتہ، من وتی سفرنامہ ءِ تہا کسے ہما ہسٹری گل حسن ءِ کسے پٹ ءُ پول ءَ چہ نبشتہ کتا کہ آ کسے وت اے زمین ءَ، البتہ من اے گوشتگی کہ بچار چو ہم نہ کہ شما گوشے کسے ادا نندوکیں کوہنیں قبیلہ یا کوہنیں مردم تہنا بلوچ اَنت۔ مثال جوکے ءَ ما گندیں کہ آ زمانگ ءَ ادا الفت بلوچ ٹکے، کلمتی، اے ادا اگاں نشتگاں گڑا اے زمانگ ءَ کسے جوکیا ہم ادا نشتگاں۔ اگاں ما نبشتہ کناں گڑا کسے ما تہنا کسے بلوچ چشمک ءَ چما بکناں یا بلوچ کسے تاریخ ءَ نبشتہ بکناں گڑا کسے اے تاریخ گوما زیادتی بی کہ ما ادا نشتگیں کوہنیں کسے سندھی قبیلہ کسے اگاں آنی بارہ نبشتہ مکناں۔ بلے مئے گورا بدبختی بلوچانی ایش کہ ما گوشیں کسے کسے اگاں ہما وہد ءَ بلوچ بی کہ آ تہنا کسے بلوچ بارہ نبشتہ بکن، دگہ درستان کسے یک کرا ایر بکن۔ گل حسن ءَ اے کار نہ کتگ، گل حسن ءَ کسے تاریخ ءِ پٹ ءُ پول ءَ کہ درکپتگ، گڑا کسے ہر وڑیں کسے آئی ءَ اگاں جاگہے کسے ہندوانی بارہ ءَ، خاص کر تو آئی کراچی ءِ تاریخ ءَ بچار، ما پدا بازیں چیزے بیتگ کہ سندھی وانگ نہ زانت، بلے ٹرانسلیٹ کنائینتگ وتی سفرنامہ ءِ واسطہ۔ اودے کوہنیں عمارتاں، ہندوانی کسے چیدگ ءُ نشاناں، آتش پرستانی چیدگ ءُ نشاناں، یا کسے سندھیانیگاں یا بلوچیگاں یا فارسیانیگاں، ہر چیزے کسے آئی ءَ کوشش کتا کسے غیر جانبدارانہ یا شریں رنگے ءَ کسے آہاں نبشتہ بکاں۔ آ کسے ہچبر کسے سندھی تبے ءُ سندھی مزاج مردمے نہ بیتا کہ ما آئی ءَ وڑا سرپد بہ۔ چونکہ واجہ انور ساجدی ءِ زیکیں آرٹیکل ءَ سوشل میڈیا کہ زیر بحث ایں۔ تو انور ساجدی گپاں چہ زانیں کہ آئی ءَ واجہ گل حسن ءِ ہچ کسے آرٹیکلے نہ ونتا۔ آ گوشی کسے ما فیس بک پوسٹاں چہ اندازہ جتا کہ آ سندھی ءَ نبشتہ کنگ ءَ، و سندھی ءِ کسے آئی تب و مزاج چو سندھی ءِ وڑا ایں، بلے آئی ءِ ذاتی خیال ایں۔ دومی اگہ گل حسن ءِ کتاباں ما بچاریں، کراچی ءِ کسے ہیروانی تہا یکے وَ ایش کہ گڈاپ و اے علاقہ ءِ سرڈگار ءَ بلوچ کہ نشتہ بیتگاں، آ کسے بلوچ اگاں مرچی اے تاریخ گل حسن ءِ جاگہ ءَ سندھی ءَ نبشتہ بکتیں، بلوچ کسے ہمے تاریخ مسخ کنگ بیتگاں۔ پرچا کہ بلوچ وتی اے تاریخ ءَ وت ہم سرپد انت۔ بلوچ تاریخ ءَ تو مرچی ہم بوان، چاکر ءِ نوتک ءِ بارہ ءَ ترا آئی ذکر دست نہ کپی کہ کسے آ انگریزانی گوما جنگ دا، کسے پھانسی دئیگ بی، بلے گل حسن ءِ کرا ترا آئی ذکر شریں رنگے ءَ لکھتا۔ یا سرودا دست کپی یا کادو مکرانی بہ بی، آئی ءِ کسے ذکر شریں رنگے ءَ، یا آئی ءِ ہمے کہ کراچی سندھ جی ماروئی، اے کتاب ایں کہ آ مزنیں کتابے، آئی ءِ توکا دو کسے چیپٹر، یکے لیاری ءِ سرا، یکے ملیر ءِ سرا کسے کتاب ءِ تہا ہوار اَنت کہ آئی ءِ تہا ملیر ءِ و لیاری ءِ سیاسی، ادبی، چاگردی، بلوچانی کہ ہر وڑیں کردے اودا کسے آہاں بلوچانی بیتا، آئی ءَ نبشتہ کتگ ءُ دیما آتکگ۔ من گوشاں گل حسن ءَ کسے سندھ ءِ نشتگیں بلوچانی بازیں تاریخی بہرے کہ آ بیگواہ بیگا بیتگ کسے رکینتا۔ ڈاکٹر نبی بخش بلوچ ءَ چہ پد اگہ اے کار گل حسن بلوچ، گل حسن کلمتی ءِ جاگہ ءَ دگہ کسے ءَ بکتیں تو اے تاریخ مئے کسے گار و بیگواہ بیتگ۔ گل حسن کلمتی ءِ کسے ہما دگہ یک کتابے کہ سر سی جی واٹ، منی ہیال ءَ نام، سندھی نام ببخش کمی وانگو بہ۔ او آئی ءِ آ کتاب بارہ ما واجہ لقمان گل پالاری ءِ جند کرا شتگ اتاں۔ تو آئی ءَ گوں کسے ہما شاہ لطیف ءِ کہ سفر بیتا سسی ءِ شوہاز ءَ، سسی ءِ کسے پدا کہ آئی سفر کتا، گڑا اودا کسے ما، من گل حسن نشتگیں، ما گوشتگ کسے کتابانی چارگ ءَ بہتریں کسے ما شاہ لطیف ءِ پدا کسے ہمے بنگران بکنیں، سفر بکنیں تاکہ ہمودا کیچ ءَ یا کسے اودا ہنگول ءَ ہر جاگہ کہ آ شتا، اے کسے درہیں راہ ءَ ما سفر بکنیں، بریں کسے آئی پدا بچاریں۔ تو اے منی ہیال ءَ ایشاں واجہ شبیر صاحب اے بہتر زان، واجہ داؤد کہ آ سندھی ونتا، ایشاں سر گوشاں شاہ لطیف یعنی کہ داستان ءَ شش سر اودا سسی ءِ سرا۔ تو اے ششیں سرانی سرا پدا دوبارہ واجہ گل حسن کہ کار کن، گڑا اودا ہم پنو ءِ کردار کہ کئے، آ ہم بلوچ کارستے، بلوچ کردارے۔ تو آ مرد کسے ہمے روٹ ءَ سفر کناں۔ انچو کہ آئی ءَ سفر کتا شاہ لطیف ءَ، اے پدا کسے سفر کناں، شپ جاہ، روچ جاہ، کسے ہمے چیزانی پٹ ءُ پول ءَ درکایاں کہ اے وڑیں کسے پولکاری تاریخ ءِ توکا یک عاشقیں مردمے بوت کنت۔ ما گندیں کہ مئے تاریخ دان گیشتر، ما پیسرا ہمے گپ جتگ کہ کتابی ریفرنسانی بنیاد ءَ واننت ءُ آ چیز ءَ وت نہ رواں، وزٹ نہ کناں یا ہما جاگہ نہ چاراں، آ جاگہ نہ دیستہ، بلے گل حسن ءَ اے کار نہ کتا۔ ایرانی بلوچستان ءَ داں آخری وہد ءَ گل حسن شتگ ءُ پٹ ءُ پول کتگ ءُ من ءَ گوشتی کہ اودے کسے ہسٹری ءِ مزنیں بہرے من جم ءُ جوڑ کتا، بلے ما کہ اودا سفر ءَ اتکگاں، پدا آئی طبیعت خراب بی، ما نبشتہ کت نہ کتگاں، بلے بازیں چیزے من کرا نوٹ ءَ ایراں۔ ما کہ وتی سفرنامہ بنگیج کتگاں، من گوشی کہ منا انگہ گیشتر لہتے معلومات رستگاں۔ ما ایشاں کسے کتابی صورت ءَ دیما کاراں کہ اودا چہ بلوچاں لڈ ءُ بار کتا، کراچی یا سندھ ءِ مختلفیں دمگاں شتہ نشتگاں۔ آہاں تاریخی رنگا بلوچی یا اردو ءَ، من اے گپے ہم جا کہ اے دوئیں زبانانی توکا یک زبانے ءَ ما اے تاریخ ءَ نبشتہ بکناں ءُ دیما بیاراں۔ تو اے چیزا چہ ما اندازہ کنیں کہ آ مکمل کسے بلوچ دوستیں مردمے بیتا۔ اگرچہ سندھ ءَ نشتہ، سندھ ءِ بازیں کسے ظاہر تاریخی ریفرنس آئی دست کپاں، تاریخی حوالہ دست کپاں، ءُ سندھ ءَ سندھی ہم نشتگاں۔ یا مئے گورا ما گوشیں کہ آئی ءَ درا یک کرا بکتیں، چو اے کار آئی ءَ کت نہ کتا، بلے البتہ چو نہیں کہ آ بلوچ ءِ خلاف ءَ شتا یا بلوچ ءِ تاریخ مسخ کتا، اے وڑیں گپے گل حسن ءِ بارہ ءَ کسے جاں گڑا کسے آئی بزاں گل حسن نہ ونتا یا گل حسن نہ دیستا۔ دومی آئی ءِ کسے کرد ءِ اہمیں پہلو کہ استا، آ بلوچ یا سندھیانی کہ ہمے زمین کہ آئی ءِ سرا مرچی کسے قبضہ گیر قبضہ کنگا آیاں، بحریہ ٹاؤن ءِ صورت ءَ کہ مزنیں کسے اودے بلڈرے اتکا، مافیا ءِ، لینڈ مافیا ءِ مختلفیں کسے زمین قبضہ کتگا، ادا بلوچانی کوہنیں قبرستان موجود آں۔ ما وت کسے گل حسن ءِ کرا شتگیں، مارا ہمے چیزانی بارہ سرپدی داتگی، اے بلوچانی قبراں، اے استے سندھیانی قبراں، ءُ اے کوہنیں ایشانی کہچرے بیتا، زیدے بیتا۔ ادا مرچی کسے ڈنی طاقت اتکا، ایشی ءَ قبضہ کنگا آیاں۔ تو گل حسن ءَ تہنا لفاظی نہ کتا، اے گپ نہ جتا یا نبشتہ نہ کتا، بلکہ باقاعدہ کسے منظمیں رنگے ءَ سنگت جمع کتگاں، تحریک جوڑ کتا ءُ تحریک چلائینتا۔ ءُ باقاعدہ کسے آ تحریک انگت تک موجود ایں۔ واجہ یوسف مسیح خان، لقمان پالاری، دگہ بازیں سنگت، حفیظ بلوچ، اے درائیں سنگت ہور بیتگاں، کسے شاں باقاعدہ جدوجہد کتا، احتجاج کتا، پروٹسٹ کتا، کورٹ ءَ تک شتگاں کہ اے بلوچ ءُ سندھیانی کہ زمین ایشی سر قبضہ بئیگا ایں، اے قبضہ ءَ دیما بداراں۔ تو آ یک نبشتہ کاری ءَ گوں ہور یک کسے بلوچ جہدکاری ءِ دیما رنگا کراچی ءَ موجود بیتا۔ تو آئی ءَ ما گوشت کنیں کہ وتی کردار یک نبشتہ کاری ءِ صورت ءَ ءُ یک جہدکاری ءِ صورت ءَ پہ بلوچ ءَ شریں رنگے ءَ ادا کتا۔ انچو کہ واجہ بجار بلوچ ءَ گوشت، اگرچہ بازیں مردم آئی ءَ سرپد نہ آں، بازیں مردم آ نہ ونتا، بازیں مردم آئی ءِ کردار ءَ سرپد نہ آں، بلے بلوچ راجدپتر ءِ تہا نمیران انت۔ کسے کہ گل حسن ءِ سرا ریسرچ ءَ در بیئے ءُ آئی ءِ سرا پٹ ءُ پول بکاں، آئی ءِ بارہ ءَ جست پرس بکاں یا نبشتہ بکاں، گڑا یک انچیں کریکٹرے یا انچیں کردارے آئی ءَ دست کپی کہ بگندے پدا چوشیں عاشق ءُ شیدائیں نبشتہ کارے یا جہدکارے آ کسے سک کم پیداک بی یا ودی بی یا راجاں کسے نصیب بی۔ سلامت بات۔